پھر جو مجھے حکم ہے وہ کلام پیش کر کے یار زندہ صحبت باقی کمال رؤف کو میں دعوت محبت دے رہا ہوں۔ شاعر کہتا ہے کہ ہے مظہر انوار خدا روح محمد، ہے مظہر انوار خدا روح محمد، ہے سجدہ گہے اہل وفا کوہ محمد، ہے قبلہ عشاق جبین شہ لولاک، ہے کعبہ ایمان خم ابرو محمد، ہے کعبہ ایمان خم ابرو محمد۔ جملہ آپ کے سننے والا ہے اور رشک کیجئے گا اگر اس پہ عمل ہو تو۔ کہتے ہیں کہ ہر سر کے مقدر میں کہاں دولت سجدہ، ہر سر کے مقدر میں کہاں دولت سجدہ، اور ہر سجدے کی قسمت میں کہاں کوہ محمد، ہر سجدے کی قسمت میں کہاں کوہ محمد۔ آپ کی سماعتوں کو سلام ہے، پھر چلو آپ یہ بس دو شعر اور سن لیں۔ شاعر کہتا ہے کہ جب وہاں تیری میری بات نہیں ہے، میرے آقا کی بارگاہ تو اتنی بڑی بارگاہ ہے، وہاں کون کون منگتے بن کے آئیں گے؟ آئیے ذرا کلیجہ ٹھنڈا کیجئے گا۔ کہتے ہیں کہ محشر میں پیمبر بھی شفاعت طلبی کو، محشر میں پیمبر بھی شفاعت طلبی کو، ارے دوڑے ہوئے آئیں گے سبھی سوئے محمد، دوڑے ہوئے آئیں گے سبھی سوئے محمد۔ چل پڑتا ہوں اعظم دل مشتاق کو لے کر، آتی ہے جدھر سے بھی مجھے خوشبو محمد، آتی ہے جدھر سے بھی مجھے خوشبو محمد۔ ایک کلام کے لیے کمال صاحب نے کہا ہے وہ سن لے، کیفیت ہے ٹھیک ہے، چلو ذوق کی بات ہے تو میں پیش کر دیتا ہوں۔ ایک بچہ بس میں نہ پانی بیچتا ہے اور کیفیت اس کی عجیب ہے کہ اس کا پھٹا پرانا لباس ہے، پاؤں میں جوتی نہیں ہے، گرمی کا زور اتنا ہے کہ جو سڑک کی جو لک ہے نا وہ پگھلی ہوئی ہے، اور بچے کے پاؤں ہیں اور وہ آگ کا منظر ہے، اور اس کی کیفیت یہ ہے کہ وہ یتیم بچہ ہے، ماں اس کی فوت ہو گئی ہے، اور اس کی جو کیفیت بیان کی ہے نا شاعر نے، آپ ذرا سنیے گا۔ بڑے بڑے لوگوں نے ماں کی شان میں کہا، یہ صوفی اصغر کا کلام بھی آج ذرا سماعت فرمائیے گا۔ وہ کہتا ہے کہ بیٹھا ہویا بیکار ساں کچھ سفر تو بیزار ساں، میں شیخو پور دے موڑ تے ایک بس دے وچ اسوار ساں، روح ویکھ کے گھبرا گئی متھے تریلی آ گئی، ٹکیا دوپہرا ہاڑ دا جسماں نو جاندا ساڑ دا، پنڈے دے پانڈے وچ سی خونے جگر نو کاڑ دا، سورج وسوندا اگ سی گرمی نہ سڑدا جگ سی، چلدی چڑی نہ چوک دی کوئی بھی نہیں سی ہوک دی، سی بلبلاں دے کالجے پھلاں دی گرمی ہوک دی، پیاسا پپیا چپ سی شاہاں دے اندر سوڑ سی، فصلاں لگی اوڑ سی، ہر جانور وچ آل نے بیٹھا ہویا خاموش سی، پر گرمی نال مندہ حال سی، ایک نکا جنہ بال سی، دسا میں کہدے میچ دا بد قسمتاں دے پیچ دا، تتے نصیباں والا او پانی سی ٹھنڈا ویچ دا، تتے نصیباں والا او پانی سی ٹھنڈا ویچ دا، سورج دا سر تے کہر سی ہیٹھوں تے سردے پیر سی، لیراں دا گل وچ بک سی پکی دی تکتی لک سی، پباں دے پرنے ہو کے او اڈیاں نو لیندا چک سی، ہنجو پر پر بکاں ڈول دا، جد پیر سڑ دے اس تے پیراں تے پانی روڑ دا، اے پت کیڑی ماں دا، اے پھول کیڑی تھاں دا، اے تپاں وچ مرجھا گیا طالب ٹھنڈی چھاں دا، میں ویکھ کے حیران ساں بچہ نیمو جان سی، پانی دے ویچن ویچو بچہ جے انجان سی، بچہ پھردا ہی رہا پر پانی کسے بھی نہ لیا، وکیا نہ پانی اس دا تقدیر نو او کوس دا، تالی دی چھامے بہ گیا پیرا نو اپنے کوس دا، میں ویکھ کے ہو بسمل گیا میرا کلیجہ ٹھل گیا، میں بس دے وچوں لے گیا بچے کول جا کے بہ گیا، پوچھیا میں کدا باڑیں،
ਪੁੱਤ ਕਿਹੜੀ ਮਾਂ ਦਾ ਲਾਲ ਏ। ਗਮ ਦੇ ਸੀ ਬੱਦਲ ਛਾ ਗਏ, ਸੋਚਾਂ 'ਚ ਮੈਨੂੰ ਪਾ ਗਏ, ਮੂੰਹ ਤੇ ਕੁਝ ਨਾ ਬੋਲਿਆ, ਅੱਖਾਂ 'ਚ ਹੰਝੂ ਆ ਗਏ। अख मेरी भी हो तर गई, बदल दे वांगू वर गई, रो रो के लगा कहण ओ मां मेरी बाबा मर गई। रो रो के लगा कहण ओ मां मेरी बाबा मर गई। मैं सैकना दीदार नू रोना वा मां दे प्यार नू, गोदी च सांपियो मर गया, बेआसराई कर गया। मां ने भी अखा मीटिया, मैं दुख बाबा जर गया। सदमा नहीं मैनू भुलदा, धुप्पां च हुण मैं रुलदा, प्यो कीतियां दो शादियां होइयां ने अज बर्बादियां। मतरेई मेरी मां दे कर दो ने साहिबजादियां, मैं उन्हां दा एक वीर वां, दुखां भरी तस्वीर हां, एक जकड़ी होई जंजीर हां, एक उलझी होई तदबीर हां। ना पेश मेरी चलदी मतरेई मंगण कलदी, पर मैं पुत चंगे प्यो दा मेरी तबाह नहीं चलदी। मैं पुत चंगे प्यो दा मेरी तबाह नहीं चलदी। बाबा सताया ही भुख ने, एक जान नू कई दुख ने, सो मैनू मां दे प्यार दी गुंजाइश नहीं इनकार दी। शामी जे पैसे ना दिया मतरेई मैनू मार दी। हुण मैं जान अपनी सहंच के जाना वा पानी बेच के, पैसे कमा के शाम नू दिना वा जाके शाम नू, सोना वा बाबा सड़क ते बोरी बिछा के शाम नू। बाबा बड़े मैं दुख जरे, पर दुश्मन दी मां भी ना मरे। बाबा बड़े मैं दुख जरे, पर दुश्मन दी मां भी ना मरे। लैना अपने लेख दा पाना सारा लेख दा, पैरां च नीवा हो के ओ पैरां दे छाले वेखदा। पैरां दे छाले विस गए, मैं हाथ लाया फिस गए, मेरे भी अथरू बह गए, दामन च मोती रह गए। जिउंदी जुंदी मां अज गोदी च दिंदी थां अज, जिउंदी ज हुंदी माज गोद च दिंदी थाज। जीनत में हुंदा सेज दी, दौलत मां दे हेच दी, असगर कदी भी धुप विच पानी न वेचण भेज दी। ओ छावें सुला के रख दी, सीने नाल ला के रख दी। ओ छावें सुला के रख दी, सीने नाल ला के रख दी। कट्ठा रब ने रहम ते करम करके अपने हथी बनाया है मां दा दिल, जमा करके खलूस सितारियां दा हीरे वांग चमकाया है मां दा दिल। फिर प्यार दी मिठी जी अग उत्ते हौली हौली पकाया है मां दा दिल। फिर हिजर फिराक दी सुई लैके मां दे प्यार दी लड़ी परोई गई है। पानी रहमते रब्बी दा पाके ते मिठी मां दे जिस्म दी गोई गई है। सब नालों पहलों जदों मैं ना कहना सीखिया, रब नालों पहलों मैं मां कहना सीखिया। मैं मुल्तमिस हूँ, आइए आपके महबूब सनाखा आपके इलाके के, और अभी मुझे खुशी हुई और कलाम आपने भी पढ़ा, किबला बसरी साहब ने भी आपका, और ये कलाम शायर बाज़ुबान शायर इज़्ज़त माब जनाब मोहतरम कमाल रऊफ़ खान लोधी चिश्ती साहब